جنین ءُ مردین ءِ جنگ، ہما جوڑ کرتگ ءُ حیران کنوکیں جنگ کہ یک جنینے ایوک ءَ مردین ءِ دیما اوشتیت۔ مردین گوں دین ءِ پتوا ءُ دنیا ءِ دود ربیدگ ءِ رسم ءُ رواج ءُ راجپتر ءِ پٹیاں ءُ جنین ءُ مردین ءُ پیر ءُ کسانیں چک دراہ ماں یک دراجیں سپے ءَ اوشتانت۔ آنی دراجیں زباناں کہ چو زھم ءِ دپ ءَ تیز انت، آنی چماں کہ چو تپنگ ءِ دپ ءَ آس گوار انت، یکپارگی جنین ءِ نیمگ ءَ پچ بنت۔ جنینے کہ ایوک ءَ مردین ءِ دیما اوشتاتگ، آ ہما جنین انت کہ مردین ءَ وتی مرضی، آئی ءِ گران بہائیں گوہراں کہ آئی ءِ شرپ ءُ عزت ءُ آبرو ءُ نام ءُ ننگ ءُ ہستی ءِ آجوئی بوتگ۔ چہ جنین ءِ دست ءَ گوں دین ءُ دنیا ءِ جوڑ کرتگیں کانود پہ زور پچ گپتگ، گوں ہاکاں مشتگ۔ اے ہما چکاں پچ گپتگ انت کہ مردین ءَ پہ وتی حب ءُ واہگ ماں جنین ءِ لاپ ءَ ایر کرتگ۔ رندا جنین ءَ گوں مہر ءُ دوستی ءُ ہون ءُ گوشت ءُ دل ءُ عقل ءُ ہوش مان کرتگ ءُ پیدا کرتگ۔